ترحان كفلا للتعلم كله من قال تعلم قلبتك كاسني تحسب تتحلم للتعلم كله من قال تعلم اقل عد كاسني تحسب تتحلم واللي قبيل من قابز حد تتعشم يتتهكي حقايلك بقوى كرم حدوي وبلهبته لفاش قابي وحبن تصور ودك القلب عباير تريا اساد حفن لكم سلماي ستيا ابايكا وبعلم بلا الدليا تصور ودك القلب عباير تريا اساد حفن لكم سلماي ستيا ابايكا وبعلم بلا الدليا تاريخنا حروتي كون وقرر مورودي مقطنهم كمسل أولادي سرر لا يمن جفر بجلاكي عبي ونموش للبادر من الحلمو زي ما حلمهم يتفسر شنو بحفن اللي تقلوم بأسر ريتريا مشاماتا اتقلبنا لتلم حادق واسر سلام تخاتلتنا إذا channel كما يتخونوا تصبوك تكونوا نايبوت روتم ليتنان بحقنانيو زيا كتسم واس أنا حكم مخفتي درفي نايبوت قرت أنا سكندي دسم بلان كل سب تقرأ ردا أنت زخون نيرو زيا بزعق زي ناي تقرني درفتنا عبيتن ليك أنا يوم كنبل كلنا ناي تقرأ سنة باب عمقوت ناي تدرفتات كنردو أنت نخل أبي إرترا زلوا سنة باب كساكندي عمقوت زلوا مخانم تردانا نيرترا بكل دايركشن زقلت أصلاً عمودة تدمام زي حجة رواز لهم كم هارز ذلك هباخاي كم هارز غل زبل ملختي كم حالة أنا ودقرت نايلو مدما سفع زخونة تنتنا أقدر سحبريتا كباكم كفتني تمخفت درف دما exact اللي تحسته إن ريوز قال سلزخونيو بعلمنا كرينا أبزو بانا دما قلت في معبالتات بزح معبالتات سلزلو كساب موداتا مسانا كتصنحو لايك مقبار شير مقبار كومنت مصحاف ريتوهم يقاتات اللو زئرم حبريتاتات محب دما أكال نايت سرحيو لو مدما كم وترو مهاري أقداسي كل سبك فلت زلو كستوعلو لزلو تحستين حزنا غريبنا زلنا سام موداتا مسانا صنحو مجمريا بزي أقداسي معبال زلو كنتات كنجمرينا let's start here. Is only we should be celebrating the shutdown of US aid. I know it's going to affect 44,000 guys in Kenya. Most of them are these briefcase NGOs and these Jungus who have come here to live a best life and changed Nairobi into the nightmare that it is. 350,000 Kenyans, sadly, will also be indirectly affected. But these were the guys. So, انتهينا نسمع زلنا. الزبع زو نا USAID نعتاو ناتو مغنياتو أريكم نيري انتاي كجبر مخانو انتاي حساب كم زلو انتاي قياد كم زلو أريكم نيري انتاي أريكم نيري أبز حلفة نشتي رينيا زنبرنا توسانة دما أبي أستواص زلو أبزو بانا قوم خان نجاركم أبز كرباوان بمرحلتنا ماركو روبيو منيستر وزارة وزارة أمريكا USAID بمولو سراحتنياتات ناتو أب عالم زلو تطعو قبلو مخانون وحدا سراحتنياتات نت ترانزيشن كابنا بن مقيار كموتو مخانم سنترا يكتر في مخانم زبط حقين كابترهم كوتيوم أبيهم زلو زم سراحتنيات جاتهم كه أب كينيا بك shut down to cost Kenya over 350,000 jobs يعني 350 شح سرح بستفل عليه من قديم زي USAID زبال متحاز اللهم خلو دايركتلي كتا مسوس تحاز دما 4 شح سراحتنياتات كاف سرحهم تطوكم ليهم 4 شح imagine أب كندمنتاي إت NGO زبال أب سراورنا كينيا أتيكم زلو حاجة تكالنا نرزلنا نا أوروبا تكالالو نا جابان تكالالو أوروبا مولو لبلالنا ننعطم حجر كاوسدهم كندمنتاي زين حجرات إذا نيتيهم بلالو and no wonder أب جرمن أب كينيا حركة بتيجي بس حزبي زوية لا أرسل تلاتاي بالشونا زوم سبعة زياتهم أب كينيا أب نيروبي متيوم أب استفل عليه أوفيسات يسرحوا نتجزاوت حيزوم مثلا زلوا جزا غراين قال ملان كبيرو نتمنى عبرو نتزبي كفيو سلام أو سلفز قبر زلوا تاب زيرو تبقسي كونن نابليهم تزارب زلوا إنجو مالت حنت زرباني رابير ترخلنا نتك أملا زلنا
እንታይ ማለት እዩ NGO non government organizations ክበሃል ከሎ ካልኦት ሰባት ለባማ ድማ እንታይ ኢሎማ nothing going on ወላ ሓንቲ ዘይግበረሉ ትካል ዝብል ቃል ይቦሞ ነይሮም nothing going on ዝብል ከምኡ ክበሃል ሰምዕ ነይራ ኣብቲ ግዜ እቲ ኣነ ኣብ ኤርትራ ከለኹ እዩ ሓቂ ድማ ካብ ዜሮ ዝተበገሰ ኣይኮነን ስምዕዋ ሕጅብዚ ተመሳሳሊ ርእሲ ድማ ኣብ ኢትዮጵያ ክበኩም እየ to introduce all kinds of programs because the US aid was a military tool to control African nations using soft power. That's why you used to see you're getting US aid and then you also have to implement the LGNNA. You know what I mean? So this revolution is here. These were the gatekeepers that didn't want Kenya to change. خالا زراربا US aid بتدقاقا مخمل سمع زلنا رد ايت ايكونن وتهدراو مسارحيو بتانكن مدفعن مصيخا زيكونه نتزبع وشتو كم تنسخات دليو نخون لحلح نخون برسلو باو ندي كال نختوتو نكينيا بيلا غيروم حيزو ما خمس نبرو سلازي كلهم زم بزي غنزب زخفلو زنبرو كاب سرحهم تطوكو بليم تهاجر انت كتكونيا وي ولسي حدا كابيو نزي عينت ملغتات الى ماسك شير قبر لابيكس بزح سد ما يسمع له حدا كينيا جن ازي تراي كون شجراب زوان زي قال اي دما انتس مزز تحاحزي ولا بخالق And our last story is from Kenya, where a major cyber attack has exposed President William Ruto and former President Uhuru Kenyatta family business dealings. Now, the attack targeted Kenya's Business Registration Services, or the BRS. It is one of the most data-rich organizations in the Kenyan government. The organization holds data on all registered companies, their registered owners, beneficiaries. So, ab Kenya had agadasi filiz bale cyber attack zbalwo madkati neti أقدس حبريتا كابتن هاجر نابس بكم زوج غير ولو زخا بريزنت ناي كينيا زولون ميوز نبرك كبريزنت ناي كينيا ورورو كينيا تاكم دما ويليام روتو كلت كيوم وطباوي بتسسارناتهم بالشوناناتهم زغلت حبريتا دغوتيلو دروت حزبي ببلشونا بمثلالن زنبر منغسيلوم ناتو زاربو من اب غدناتات وصيم سفي سلام وصل في غبرنيرم حجدما نتز حسبون زغمتون زنبرو زراغود حبريتا نقدام وجيلو ويليام روتو ايت عبون الله بكينيا جن ويليام روتو تراي كون زحميلو قدمي زنبر سيستمو بمولو كميو نريو زلنا كونتات زنا يو اس اي توسخ كالو اتو كونتات ممليسو ان تبلاشو ممليسو ان نحاري ممليسو ملكعاتو نا غير زخيزو لينا نرزلنا دونالد ترامب حسابو غيرو نزي يو اس اي زبحال زلو ندحريتي ملصو دخون ابتناي قدم بوتو يغيرو دخون يلو زحسب سب كله خليو ناو دونالد ترامب أيكون نوعك ملس كابو زغدا سقمتي وسيدو زلو ابز سمعوا مزيا ناتنا سل تعازيزي. Next up, in light of numerous actions taken by a number of bodies of the United Nations which exhibited deep anti-American bias, we have an executive order prepared for your attention that would withdraw the United States from the UN Human Rights Council, would withdraw the United States from the UNRWA, which is a refugee organization, and would also review American involvement in UNESCO, which is also exhibited. President Donald Trump حدش executive power وين executive تزاز أم حلالي فلو نسدما نأمريكا أمز حلفة كابودت أن عالم سحب والله إلا نيرنا حجدما أكلاتنا UN زخونو نابنت التي human rights قدامين كل كلون سلاينا إيرترا مالتي تنا إيرترا أثرت جزء خاصة human rights violation بلا بلا human rights council زبالنسيو أمريكا كابز قد دايز كتوزيا سلامتاي نسرائيل سلازو خصصوا قبل إسرائيل سقوم تسلادو وصدو and guess what أمريكا نزلت كالزنا تتكمت يعني إيرترا عسرت جزء بقدرات جبرانيرا this is going to be I don't know exact الحج انت عينة توصيت كماتيو ويابز قربا انت عينة توصيت كماتيو أي فلتني but this is a major thing دونالد ترامب بمولوتي international orders بعد نبر عالم لخاو حق تاتن جلنز نبري نأمريكا كوي سحبالو اتي ramification وين كابز قد دايز كمات زغل كنا تادما نكت قموتا كمان كبيديو مغنياتو كلهم زوم تكالات يو ان ديو هيومن رايتس كونسل ديو نابنت هيومن رايتس كونسل ابتابتي انجو اتاتنا وتمن تسرع الساجرهم عسرت زي هيومن رايتس كلامله who is paying these people the same people كبال امريكا بزح فانديد متصني رابزي اسو دما channel كوينو نفس وقف حجر نتوم هيومن رايتس اكتيفيستس كلامله ناي ديموكراسي دو ناي قالوا تباهيلو بانجو اتات زغفلو زنبرو اتجنزب كل خناقصي مغنياتو حركة كابتن زوم انجوتات عبيا سواء زنبر ان فاكت مع البي بي سي سي ان ان ون تخونه بزع جنزب كابزي ناي يو اس ايد زبحال زنبر يمصون كم زنبرين نري كتريوا يغم تكونتات كما يلونا انا غص خيت كم زغلل على كل دما امريكا نزوم كلهم تكالات
كما أصواريا تتكمل لهم نيرا أمريكا أنصار إسرائيل كسرعوا سلا زجمروا زم تكالات أمريكا تكتفوا ملا بوتانا أمريكا تكيو ماني كم كزورهم زغل we don't know ስለዚህ ኣብቲ ትካለቲ ብናይ ኣሜሪካ ትእዛዝ ዝኸይ ስለ ዝነበረ ኣሜሪካ ንነፍሳ ክትብል ትወፅእ ኣላ ንዓለምና ድማ ብፍላይ ኣብ ነፍሰን ተመርኩሰን ዝኸዳ ከም ኤርትራ ጽቡቕ ዜና ጥራይ ክኸውን anti-American bias. More generally, the executive order calls for a review of American involvement and funding in the UN in light of the wild disparities in levels of funding among different countries. So I've always felt that the UN has tremendous potential. It's not living up to that potential right now. It really isn't, hasn't for a long time. It has, there are great hopes for it, but it's not being well run, to be honest. So UN ድማ ብምሉእ ናይ UN ትካላት ዶናልድ ትራምፕ ኣንጻሩ ክኸይድ ይፍትን ኣሎ እዚ ድማ ንዓለምና ጽቡቕ ከይከውን ይኽእል እዩ ኩሎም ዞም ትካላት ግን ኤርትራ ዝጎድእዋ ትካላት ስለ ዝኾኑ I have no problem ምናልባት እቲ UNDP ዝገብሮ ዘሎ ስራሕ ክዝሕል ይኽእል ገለገለ ክትብሉ እንትኽእሉ ኢኹም ካብቲ ዝገበርዎ ኣበርክቶ ኣብ ልዕሊ ኤርትራ ዘውረድዎ ሓደጋ ስለ ዝበዝሕ እዚ ትካላት ናይ UN ኣሜሪካን ተወፂኣቶ ባይ ዘ ወይ ኣሜሪካን ተወፂኣቶ ትካል ፈርስ ማለት ኣይኮነን ኣሜሪካን ተወፂኣቶ ግን ትኽክለኛ ስርሑ ክሰርሕ ይኽእል ምክንያቱ ኣሜሪካ ታዝዓብየት ሓደጋ ንዓለምና ስለ ዝኾነት ነቲ ኩሉ ትካላት ድማ ኣነ ገንዘብ ዝበዝሐ ገንዘብ ኣነ ዝህብ ናበለት ከም ኣፅዋር ትጥቀመሉ ስለ ዝነበረት ኣሜሪካ እንተተኣልያትሉ ሜይቢ ትኽክለኛ ስርሑ ንክሰርሕ እውን ዕድል ይረክብ ኸውን ዝብል እምነት ኣለኒ እዚ ሓደ እዩ ሕጂ ናብ ዞባና ንመለስ ብክልተ ወገን ክንርዮ ኢና Expanding influence in Africa. Kenya deal part of a wider strategy in the Horn. Egypt's recent signing of 12 agreements with Kenya is more than just a bilateral economic move. It is a part of Cairo's border strategy to expand its influence across Africa, particularly in the Horn of Africa. Under President Abdel Fattah al-Sisi, Egypt has been strengthening its diplomatic and economic footprint in the region, engaging not just with Kenya, but also with Somalia, Eritrea, and Ethiopia. This latest deal ግብፂ ኣብ ሰፊሕ ዝኾነ ስትራቴጂካዊ ምንቅስቃስ ከም እትርከብ እዮም ዝነብሩ ዘለዉ እዚ ሪፖርት እዚ ናይ ኢትዮጵያ ሪፖርት እዩ ገለ ናይ ኢትዮጵያ ዘውፅዎ እዩ ክሳዕ ክንደይ ኣነ ኣብዚ ቻነለይ ቀፃሊ እየ ዝነገረኩም ግን መዘኻኸሪ ክኾነና ግብፂ ነዚ ናይ ዶናልድ ትራምፕ ምምፃእ ንሱ ምስ መፀ ኢኮኖሚክ ስራሕ ክጅምሩ ሓሲቦም ነይሮም ብምሉእ እቲ ስራሕ ቅድሚኡ ክግበር ዝኽእል ዶናልድ ትራምፕ ምፅኡ ኢሉ ክሕግዞም እንተኮይኑ ንኩሉ ነገር ክቕይረሎም ኣይክልኒ እዩ ነቲ ግራውንድ ወርክ በሃል ነቲ ዲፕሎማስያዊ استراتيجيكاو مدلاوات بكل جيرهم مريرهم مس إيرترا استراتيجيكاو ركب جيرهم مس سوماليا استراتيجيكاو ركب جيرهم السودان بإيدوميا كينيا تترف نيرا تزعبيت هاجر مس كينيا دما استراتيجيكاوي بارتنرشيب تفراري ما مالو إذا مالت أبي أحمد إي ستاندينج ألون بين قدميون مس دبوب السودان ناي ديفنس ناي مكلخال استراتيجيكاوي سممع جيرهم نيرهم بكايرو سلازي أبت زوباتي تونكو عاب سممع زي تفرارمو ناي جبتي نسدما زعبي مراحنا يتهاجر كالاي زعبي حلفنا يتهاجر أب كينيا أب كايرو أب مس جبت كراهب كم زغنيري نالنا درو أمونغو إثيوبيان جبت أنت فتير زلو أمونغو إثيوبيان جبت أنت فتير زلو كنت هذا ماري نالنا سلازي إذا قد عايزني ني أبي أحمد completely أب حالتك أجير والله so جبت أنا زخ قبر كله انتهي مفلوينات هالو كتب له تغليهم بغلت أنا قر كريكمي دونالد ترامب نجبتي أمانة أبزي حجي زوج أوزل بلان كم زاد لي وتزاري بنيرو سمعوا أبزي. Yeah, I would like to see Jordan. I'd like to see Egypt take some look. The Gaza thing has not worked. It's never worked. And I feel very differently about Gaza than a lot of people. I think they should get a good, fresh, beautiful piece of land and we get some people to put up the money to build it and make it nice and make it habitable and enjoyable and make it a home. زنتايز من زلو نتي ناي غازا حزبي كابو وجي ناب كالك خيد علو كنبل كلنا جبسن كم دما جوردانن كتحبابرونا لهم ناي جدن نزوم سبعة سياتهم نقب من مقبال بلو سلازي دونالد ترامب دما زدليو كرك كي رخبت توز بالمراحي كونن now the question is تحطو أبكي نغاريزي مقال جبسي أين قبلونينا ني فلسطينيين كانوا أين خلينا ياتبل قال جن السيسي ناي دونالد ترامب تزاز نو كبلي خلدو اندحريلكا اتمالسي نو كقبليو فتيديو تساليدي كقبليو كالاي دما كقبل انت خوينو انتي كحات تدخل كلتا نغرات كنرينا اسمعوا نشتيما I don't know how they could want to stay. It's a demolition site. It's a pure demolition site. If we could find the right piece of land or numerous pieces of land and build them some really nice places with plenty of money in the area, that's for sure. I think that would be a lot better than going back to Gaza, which has had just decades and decades of death. እቶም ሰባት ኣይን ኸይድን ኣብ ቦታ ኣብዚ ቦታ ንሃገርናይ ዓድናይ ዓዲ ቦታትና ናብ ሓጎታትናይ ኣይን ኸይድና እንተኢሎም ከራ እንታይ ክትገብሪ ኸይለወስ ተኾይኖም እዮም ከም ዝብሉ ኢልዎም
ሕጂ ዘሎ غዛ መቃብር ይድመስል ኣብ መቃብር ክነብር ዝደሊ ሰብ ድማ የለን ስለዚ ትክክለኛ ሓሳብን ኩነታትን ተፈጢርካሎም ሕራይ ዘይብሉሉ ምክንያት የለን ስለዚ ሕራይ ከም ዝብሉስ ርግፀኛ ከም ዝኾነ ኮይኑ ይዛረብ ዘሎ ኦኬ እዚ ጉዳይ እዚ ግብፂ ክጥቀምሉ ከም ዝኽእሉ እናቶም ረብሓ ትሕቶ ንዶናልድ ትራምፕ ኖ ኣይንደልንና ኣይንገብርና ክብሉ ኣይክእሉን እዮም ድሕሪ ኢልና እንታይ ክሓቱ ይኽእሉ እዩ ትሕቶ more than two, more than one, but you could have more than two, and you'd have people living. እንታይና ንርኢ ዘለና ዶናልድ ትራምፕ ንግብፂ ክደልያ ምዃኑን ብግምጣሉ ግብፂ ድማ ስትራቴጂካዊ ዕላማታት ናታ ንክትሃርም ክትጥቀመሉ ምዃና እዚ ነፍሲ ዝኻለ ካልኩሌሽን ኢና ንርኢ ዘለና ተደላይነት እንተለካ ኮይኑ ድሌትካ ንኽትረክብ ዝለዓለ ሓገዝ ከም ዘሎ ካብዛ ርእሲ ከይወፃና ከለና ሓንቲ ፖስት ርየ ነይረ ንሳ ድማ ድሮ መንግስቲ ኣሜሪካ ንግብፂ ፍሉይ ኣፅዋራት ንክትገዝእ ዕድል ይህባ ከም ዘሎ ንኣብነት እዚ ስቴት ዲፓርትመንት ናይ ኣሜሪካ ኣብ ዝሓለፈ እውን ኣፕሩቭ ገይሩሎም ነይሩ Egypt to purchase ENTPS 78 long range radar and Lockheed's fastest missile craft modernization ب1 ቢልዮን ዓበይትን ረቂቕን ኣፅዋራት ናይ ኣሜሪካ ንክትገዝእ ይፍቀደላ ከም ዘሎን ስለዚ ግብፂ ኣብ ዘበነ ዶናልድ ትራምፕ ድሮ ብእዋኑ ገለ ካብተን ፍሉይ ወታደራዊ ሓገዝ ክረኽባ ዝግብአን ዝበለን ዶናልድ ትራምፕ ኣብቲ ፎሬን ፖሊሲ ናቱ ክትከውን ከላ ብዓብዩ ድማ እቲ ኩነታት ተደላይነት ናታ ነቲ ስትራቴጂ ናይ ዶናልድ ትራምፕ ልዑል ኣስተዋፅኦ ዘለዎ ሃገር እናኾነት ትመፅእ ኣላ ብግምጣሉ ኣብ ኢትዮጵያ ዘጋጥም ዘሎ ኩነታት ንጀምር ጤና ሚኒስቴር በሲዲሲ እና ዩኤስኤይዲ ድጋፍ የተቀጠሩ ከ5000 በላይ ሰራተኞች ውል እንዲቋረጥ መመሪያ ሰጠ። ጤና ሚኒስቴር ከአሜሪካ መንግስት በሲዲሲ ወይንም ዩኤስኤይዲ አማካኝነት በተገኘ የበጀት ድጋፍ የሚከናወን ማንኛውም ስራም ሆነ ክፍያ እንደ አውሮፓውያኑ አቆጣጠር ከጃንዋሪ 24 ቀን 2025 ጀምሮ እንዲቋረጥ ማሳሰቢያ እንደደረሰው ገልጿል። በጤና ሚኒስቴር ዴኤታው ዶክተር የሚከናወን ማንኛውም ስራም አውሮፓውያኑ አቆጣጠር ሰንታይና ንርኢ ዘለና ኣብዚ ኣቲ ዩኤስኤይድ ዝበሃል ትካል ዝህቦ ዝነበረ ብኡ ዝምወሉ ዝነበሩ ክሳብ 5000 ዝበፅሑ ሰራሕተኛታት ስርሖም ደው ክብል ምዃኑን ካብኡ ንላዕሊ ምዃኑ ክሳብ 5000 ዝኾኑ ሰራሕተኛታት ምስ ዩኤስኤይድ ዝተሓሓዝ ስራሕ ዝነበሮም ጠጠው ክብል ስርሖም መን ክኸፍሎም እንታይ እዮም ክሰርሑ እንታይ ክኸውን ስለዚ 5000 ኣብዚ ሕጂ ዘሎ ኩነታት ቀሊል ህዝቢ ይኮነ ናይ 5000 ፅቡቕ ደሞዝ ዝነበሮም የመንጆ እዮም እዚኦም መንጆ ማለት ኣብ ኢትዮጵያ ኣፍሪካ ዝበለፀ ደሞዝ እዩ ዝኽፈል ሰብ ስለዚ እዞም ትካል እዚኦም ጠጠው ምስ በሉ ኢንዳይሬክትሊ ኣብቲ ሃገር ዝፍጠር ሽግር ድማ ናበይ ገፁ ክኸይድ ከም ዝኽእል ንምግማቱ ከቢድ ኣይኮነን ኢትዮጵያ ኣብ ከምዚ ኩነታት ከላ ኩነታት ናታ ስትራቴጂ ናታ ኣካይዳ ናታ ክትቅይርን ኣተሓሳስባ ናታ ክትቅይርን ኢኻ ትፅበያ ምስ ከባቢኣ ድማ ሰላምን ርግኣትን ዘለዎ ኣካይዳ ክትመርፅ ኢኻ ትፅበያ ኦፍ ኮርስ ኖት ኢትዮጵያ ዝበሃል ሃገር ኣብዚ እዋን እዚ ኣብይ ኣሕመድ ዝገብሮ ዘሎ ኣካይዳ መንረ ንኩሉ ከተሓዘልኩም ክፍትን እየ let's start here መጀመርያ ኣብዚ ለንቀነ ዘሎ ኣብዛ ናይ ጥንታዊት ኢትዮጵያ መበቆል ጥራሕ ዘይኮነትስ ኣብ ናይ ሎሚ ኢትዮጵያ ማእገር ዝኾነት ክልል ኣብ ፅባሕ ስራሕ ዝጀምር ኩሉ ብኣካል ተረኺበ እዚ እቲ ትማሊ ዝብሎ ዝነበረ ዶናልድ ኣብይ ኣሕመድ ኦኬ ተወረደ አሁንም ሰዎች ሞቱ በ10 ሺዎች ሞተ ከዛ መንግስት ተኮነ የሆነ አመት ተቆየ ከዛ ከመንግስትነት ተወረደ አሁንም ሰዎች ሞቱ ደምረህ ስታይ የ40 ምናምን አመቱ ልፋት ያስገኘው ውጤት ጎንደር መሄድ ህልም አስመራ መሄድ ህልም ያደረገ እንጂ ጠብ የምትል ነገር ለትግራይ አላመጣም ናስታት ክልተ ዓመታት ልዕሊ 1 ሚሊዮን ህዝብ ዝሃለቀሉ ኣብ ኩናት ትግራይ ልዑል ተሳትፎ ዝነበሮም ኣካላት ንትግራይ ንሕና ንፈልጠላ ክብሉ ይስምዑ ኣለዉ ለበዋን ህዝቢ ትግራይ ብፍላይ ድማ ንልሂቅ ትግራይ ብዝብል ኣርእስቲ ኣብ ዘውፅእ ወግዓዊ መግለፂ ህዝቢ ትግራይ ካብ ተደጋጋሚ ኩናትን ጎንፅን ዝረኽቦ መኽሰብ ከም ዘየለ ቀዳማይ ሚኒስትር ኣብይ ኣሕመድ ተሓሳሲብሎም ቀዳማይ ሚኒስትር ኣብይ ኣሕመድ ወግዕ መራሒ ኢትዮጵያ ካብ ዝኾነ ባይቶ ወከልት ህዝቢ ቃለ መሐላ ድሕሪ ምፍጻሙ ናብ ትግራይ መቀልቀሊዑ ህዝቢ ትግራይ ከም መራሒኡ ንምቕባል ግዜ ወሰደሉ ነይሩ ብፍላይ ኣብቲ ፈለማ እኳ ደኣስ ብቋንቋይ ዝዛረብ መራሒ ረኺበይሉ ሰት ሰምሃል ነስኒሱ ተቐቢልዎ ብፍላይ እውን ህዝቢ ትግራይ ንኣስታት 20 ዓመታት ኣብ ኣይ ሰላማይ ኩናት ዕኒኒ እናበለ ሓሳረ መከሩ ይርእየሉ ብዝነበረ እዋን ቀዳማይ ሚኒስትር ኣብይ ኣሕመድ ጉዳይ ኢትዮ ኤርትራ ፈቲሑ ዶባት ተኸፊተን ህዝቢ ካብ ናብ ንግዲ ምስ ጀመረ መፂኻ ለይዶ ክፅበይካ ተባሂሉ እውን ተደሪፉሉ ተወዲስሉ ድማ ድሕሪ ሒደት ተዋርሕ ግን ኣብይ ኣሕመድ ኣብ ዝተፈላለዩ ግዛት ኣሜሪካ ብዝነበሩ መደረ 27 ዓመታት ብዙሕ ክፍኣት ዝተሰርሐሉ ናይ ብሓፈሻ ንኢትዮጵያ ንትጋሩ ሓደ መልእኽቲ ሰዲድሎም ኣሎ ካብ ዝሓለፈ ታሪኽኩም ዘይትመሃሩ ይብሎም ኣሎ እዚ ካብ ሓልዮትን ካብ ቅንዕናን ዝተበገሰ ዘይኮነ ኣብይ ኣሕመድ ዘለዎ ኩነታት
ننفسو رعيت يلو سلزلو كابزيا زلا كنتات بخمي كوتس يخل كابزيا أتيات زلا بفلا يتعب تجراي أنصارو تبجيس زلو حيلي بخمي كهدو يخل بخمي كقاصر يخل بخمي قرب تلي تعجز كم زلو وخ جبر خل زبل calculation is دوس زلو أب تجراي زلو تنه هو واحد جنبار أنصارو زخد زلو من جدي ردو ناخوني زمت زلو ني أبي أحمد كتقع كم زخل يردو له أتأكد هذا ما نتصور ناخونه سلزم بس أبي أحمد مواصعنا تكفتر ናይ ግድን እዩ ኣብዚ ጉዳይ እዚ ድማ ኣብቲ ዞባቲ ምዝኾነ ይኹን ኣላያንስ የብሉ ምዝኾነ ይኹን ሓይሊ ምስ ኮይኑ ክሕግዞ ዝኽእል የለን ካብቲ ዞባታት ንብላ ኣለና ሶማልያ ክትሕግዞ ይትኽእልኒ ኣሙን የብላን ግን ኣብ ጎኑ ጠጠው ክትብላ ይትኽእልኒ ኬንያ ወታደራዊ ሓይሊ ሂባ ንኣቢ ክትሕግዞ ትኽእል እያ ክንብል ኣይንኽእልና ምክንያቱ መርሕነት ናይ ኬንያ ንባዕሉ ኣብ ውሽጣዊ ዓዘቕቲ ዘሎ እዩ ኪኑ ድማ ምስ ግብፂ ዝገበሮ ስትራቴጂካዊ ርክባት ንሪኦ ኣለና ስለዚ ንመንግስቲ ኬንያ ኢትዮጵያን ግብፂ እንተሂብካዮ أنصار ربحنا جبس من إثيوبيا سراويت حيزو كقساقس خلي زبل calculation يبلي عقبن تلوون مالتي مست أمريكا قد يفاتو زلا دما وشتاو تساقماتو قدامنا تكلويو مسيرترا جبس مسيرترا زلون زمدنا صبو غيرنا فليتنا يلنا جبتي لا سيابز جبتي بعلم كزاربوت صنعود ما بزن نسمع ኢትዮጵያውያንን ከመግደሏ ባሻገር አሁን ያወጣቸው መግለጫ ደግሞ የበለጠ ኢትዮጵያውያኑን አበሳጭቷል። ጎበዝ ሚጢጢዋ ጅቡቲ ምን ታመጣላችሁ ብላለች። ከሰሞኑ የኢትዮጵያ አየር ክልልን ጥሳ በመግባት ዘግናኝ የድሮን ጥቃት በመፈጸም ኢትዮጵያውያን አፋሮችን የፈጀችው ጅቡቲ ምን ታመጣላችሁ የሚመስል ንቀት የተሞላበት መግለጫ አውጥታለች። ጅቡቲ ወጥ ረገጠች። ኢትዮጵያውያንን በሐፈሻ ጅቡቲ ድማ exactly كم يلاتهم دي بلاتهم ممكن كسب حجي جبتي اتزقبرتهم متكعتي ابناي ابي كل العفار تفصل متكعتي زغون يغون يغرتها وي ونجلا وي جيجا وي جله استوهابي لن جلق اليوم كم بعد جوهر محمد زبلو زلوجن بفقادنا يا ابي احمد استفزم كون كم زخل وني يقول له بحفشه تديبيتنا بتالينا نريو جبتي اب غني ابي احمد كتكون تخليها كتب لها تغنيها بفلاي نزم السماكه جبت صبوك سمعون كم زي كلاب زفلوت አገራችን ክፍል ስቲል ወደዚህ ምክንያቱም ለባህር በር ቅርብ መሆኑ ለቀይ ባህር ቅርብ መሆኑ እንግዲህ 1300 ኪሎ ሜትር የቀይ ባህርን ኮስት በተን ብለው ቢሆን አፋሮች ይኖሩበታል በኤርትራ ያለውንም በጅቡቲ ያለውንም እስከ ፖርት ሱዳንም ይኖራሉ አፋሮች እንደዛ ተበትነው ግን የኢትዮጵያ ኬዝን ኢትዮጵያዊ ነኝ ካልክ በቂ ነው እዚያ አሻ መሐመድ ትበሃል ከምቲ ሓቲ ሓላፊት ናይ መንግስቲ ኢትዮጵያ ተራሰብ አክቲቪስት ይኮነት አካል ናይቲ መንግስቲ እያ ብዛዕባ ቀይ ባህር ናይ ኤርትራ ትዛረብ ዘላ ዓፋር ኣባና ስለ ዝቕመጡ ዘለዉ ዓፋር ኣብ ኢትዮጵያ ስለ ዘለዉ እቲ ባሕሪ ይምልከቶም እዩ እቲ ዓፋር ዝበሃል ብፍሉይ ነቶም ኣብ ኢትዮጵያ ዘለዉ ጥራይ ዝምልከት ኮይኑ ዝስምዖም ስለምንታይ እዩ ኦፍኮርስ እቶም ትግርኛ በኢትዮጵያ ዘለዉ ባሕርና ናይ ምልከት እዮም ዝብሉ እቶም ተጋሩ ማለት እየ እቶም ዓፋር ካቢኔው ከምኡ እንተበሉ እንታይ ዘገርም ኣለዎ ሓደ ሕማም ስለ ዘለዎም እዩ እቲ እውን ፍሉይነት ናቶም ንኢትዮጵያ ሓስቡላን እዮም ዓፋር እቶም ኣብ ኢትዮጵያ ዘለዉ ነቲ ቀይ ባሕር ወሲዶም ነፍሶም ዝኻል ሃገር ክኾኑ እዮም ዝደልዩ እቶም ትግርኛ ኣብ ኢትዮጵያ ዘለዉ ነቲ ባሕሪ ኤርትራ ሓዊሶም ዓባይ ትግራይ ክገብሩ እዮም ዝደልዩ ኣብ 4 ኪሎ ዘሎ መንግስቲ ድማ ንብሙሉእ ኤርትራ ወሲዱ ሓንቲ ሃገር ከቆም እዩ ዝደልዩ every one of them ሕልምናቱ the same እዩ ኤርትራ መሬታን ባሕራን እምበር ንህዝባ ዘገድሶም ኣይኮነን እንተኽኢሎም ድማ ሓይሊ እንተረኺቦም ነቲ ህዝቢ ኣሓሒኖም ኣጥፊዮም ኣፅኒቶም ካብቲ ሃገር ዝያዳ ነዚ ክገብሮ ዝኽእል ድማ ኤሊት ናይ ትግራይ እዩ ምክንያቱ ፈቲኑ እዩ ናይ ኦሮሞ ኤሊት ደርጊ ዝገበረ ሪኢና ኢና ሃይለ ስላሴ ዝገበረ ሪኢና ኢና ትግራይ ድማ ህወሓት ማለት እቲ ሓው ቀረባ ምስ ህዝቢ ኤርትራ ምስ ሰውራ ኤርትራ ብሓደ ኮይኑ ሰሪሑ ናፅነት ኣብ ኢትዮጵያ ኮፍ ዝበለ ገለመለ እቲ ዝኸፈ ኣንጻር ኤርትራ ዝፈተነ ድማ ንሱ እዩ ነይሩ እዚ ኩሉ ኤርትራ ወሊዳቱ ዘላ ሽግር እቲ መርሕነት ናይ ትግራይ ኣብ ኣዲስ ኣበባ ኣብ 4 ኪሎ ከሎ ዝፈጠሮ ኩነታት እዩ ነይሩ ድሕሪኦም ኦሮሞ መፅኦም ኣብቲ ስልጣን ኣገን ንሪኦ ኣለና እቲ ድራማ ሓይሊ ስለ ዝሰኣኑ እምበር ክገብርዎ ዝኽእሉ ድሌቶምን ባህጎምን እንታይ ምዃኑ ማንም ዝስዕቶ ኣይኮነን ሕጂ ኩሉ እዚ ናበይ ገፁ ይኮወስደና ዝኽእል ካብዚ እቲ ኩነታት ናበይ ክኸይድ ይኽእል ኤርትራ እኳ ሓንቲ ስጉምቲ ሓሊፋ ነቲ ኩነታቶም ፈሊጣቶ ነይራ እያ let's go to ኣወል
زي تدخيمهم ناتهم عفار مسناي أورومو كوش كتصنبرو أي كفقدونين أفدق بحري يدلين نالو عسبنا ما حزدما تانكن درون مسدادا يدلين ناني ناتهم عفر ناتنا عفر انتحويسنا يوم بغللو اتناتهم ناتنا قوين اللو مالتيو ويبل نزد ما أنا زحلف فيديوي كاب مدر عفار زفنقلكم ودحاو بوي كلتا سقمتي وي 10 سقمتي نقدميت حليفو زصرح منكستي إرترا أول of course كاب تي أبي إرترا نتأفنا إرترا بوليتيكاوا كايدان إرترا أفنا تويون تي نريو زلنا تكبرنا كايدان بمنقد أولنا سمينايو دحرماينا بعد دما أب عفر ونزقون يكون الله ينسيب لهم عامي مسلوين ندو بحلتاتنا إرترا دو تشعت بهيراتنا بالكادو قلدو نابلو نت بهيرات كزنطلون كبلاشون زوعلو أبتي دحرماينا بعدكم زبلو أب ودو زلو جيم آتيوم مواصعو زي فلتو معاتو زي فلتو تلمدنا بوليتيكا دمارينا يملنا هذي لما لستيت بالله لازم ሱዳን እስከ ራስ ዱሜራ ባለው የአፋር ማህበረሰብ ውስጥ ኢትዮጵያዊነት ያለውን ክብር ያለው ነገር የለም። ስለዚህ የድንበር ጠባቂነቱ ምን ያህል ጠንካራ እንደሆነ አሁንም ኢትዮጵያዊነት ትልቅ ክብር የሚሰጠው ጉዳይ ነው። በዛ አካባቢ የባንዲራው ኬዝ እንዳለ ሆኖ ማለት ነው። ይሄ የተባለው ዝም ብሎ አይደለም። ግመል በጣም ለትግልና ለጠቅላላ አጠቃላይ ጉዳዮች የሚጠቀሙበት መሳሪያ የሚያዘዋውሩበት ምግብ የሚያዘዋውሩበት ራሳቸው ትራንስፖርት የሚሆኑበትም ስለሆነ ሁሉ ጊዜ እሱን ምልክት አድርገውለት በግመሎቹ ላይ የሚደረጉት ምልክቶች እንዳለ ሆነው ባንዲራው ግን የሀገራችንን እንትን ለመግለጽ የሚጠቀሙበት ስለሆነ ነው። በጣም እንኳንኛ ሰዎች እንስሶችም ለማለት ነው እንግዲህ እንስሳም የኛም ባንዲራ ሪኮግናይዝ ማድረግ መቻሉን በትንሹ ጎጆአቸው ላይ አይታችሁ ከሆነ انت تبدل زي كمتي لك الليتنا ኢትዮጵያ كلهم حدا انديوم كاب حنت دستي زبقولو انديوم بحفشا حلمناتهم بزي قدس كاب سومال حدا ابتمرحنتنا اب انت ايتيومو كاب عفار حدا ناب انت ايتيومو كل غزي اتزتو أول سيدنا جرومين أجندة خجل قلهم زخليو سلازي زي أسف زي أبت منقسي تيوم مازلو نتي أجندة نا عفار نزوم سبات زي أتوم زوم تريوم أنا حكم عفار دو صدوم دما بعلا ما ينتا أجندة نا عفار تأم كتريفا زلا سايم أنا تتراي تقرأي قداي كابي دو وصاي سلازلو أبزي أسكو سمعوا رداون لان كان عن فيديو تزور على سمعوا أبزي ركبات ناي مقبار فتنتات له أنا بزبولتو هذا هم عينة ريكلس ركبات هذا فكرة حدا قازوتيو ناي فدرال إرتراز غورو دليت ممالئي منسي تقرأي كهجر عيدل منسي تقرأي مسواتنا تكفل تغينو راح تقرأي كرجاء قصراحي حوحت مس شعبية ركبت كبر اللازم لجمجمتها جنا حوحت أبتناي سنة 4 معلتات أخيبا إحنا كايدتنا هاللوتا بزنا برأوان تجمر أيوم بحرو على بريتوريا مس منجس إثيوبيا خد أرو زي كعلى منجس إرترا مس حوحت ركبنا مقبار كونت أرى منجس فيدرال تمليس كأبز فتر هو كاتزك على خجبر ندحريتونا يبلن أمو حوحت الشعبية نزقبر ركب من أنت عينا يروح حازب لسنة أركوات زي كونه بدكتور دبرت أنزم راح جوج لحد أوان ميديا قريبون إحنا حوحت زي كوناس ጌታቸው ረዳ ዝምራ ኃይሊ ምስ ሻዕብያ ይራኸባሉ ኽበል ተሰሚዑ እዩ በአንጻሩ ድማ አይተ ጌታቸው ረዳ ሚዲያ ቀሪቡ ካብ አፍልጦ መንግስት ፌደራል ወጻኢ ዝገበርናዮ ነገር አይህሉን ርክባትውን ክህሉ ይኽእሉ እዮም ግን ድማ ምእንተ ረብሓ ህዝቢ ትግራይ ምባልውን አይርሳዕን ትግራይ ምስ ሻዕብያ ኮይና ንኢትዮጵያ ከይትወግእ ዝብል ሻቅሎት ኣብ ከተማታት ትግራይ ዝናፈስሉ እንትኸውን አብይ አሕመድ ዝለኣኾ መግለፂ ለቦ ኾነ ሕወሓት ብዝተፈላለዩ ኣንፈታት ትገብሮ ዘላ ርክባት ትግራይ ኣሰላልፋ ከመይ ትኾነ ይሽ ዝብል አተሐሳሰቡን ኮይንሎም ትግራይ ተኸዶ ዘላ ስትራቴጂ በኸመይ መልክዑ ተዝኸው ክኸውን ኣለዎ ጦርነቱ እንደዚህ ተወሳችሁ ፈለጋችኋት እርስ በርስ መተናፉ ነው ማለት ጀምሩት እርስ በርስ እኛ እዛ አንገባም የፌደራሉ መንግስት ትግራይ ሊገባ በጣም ተወሳችሁ ቋምጣችሁ የጠበቃችሁ ያለበት ሁኔታ ያለው እኛ እንደው ጦርነት አንፈልግም ከፈለግንና ከመጣንም ሻዕቢያ የተባለው ነቀርሳ ለመንቀል ነው የምንመጣው ብየራልኩት ትላንት እቺ በየዞርስን ያብቺ የመልእክት ዱቅ ብሎ አገኘሁት የሚገርመው ነገር ምን ስለወፉ ከምድር የደለና እቲ ጉዳይ ነኹላቶም ሓፍኮፍ ዘብሎም ዘሎ አርሲና ንርኢ ዘለና ሻዕቢያ ብዛዕባ ዛርስቲ ብሕሙን ኣይበለን ንሳቶም ግን ውዒሎም ሓዲሮም ኣብ ጉዳይ ናይ ሻዕቢያ እዮም ነኺሶም ዘለው ክንዲ ምንታይ
ኣብ ሓንጎሎም ገዛ ክራይ ከይከፈላ ብርእሶም ከም ዝቕመጥ ሻዕብያ ኢኻ ትፈልጥ መንግስቲ ኤርትራ ሬንት ፍሪ ብዘይ ገዛ ክራይ ብዘይ ዝኾነ ይኹን ከይከፈለ ኣብ ርእሲ ናይ ነፍሲ ወከፍ ኢሊት ናይ ኢትዮጵያ ኮፍ ዝበለ መንግስቲ ምዃኑ ኢና ንርኢ ዘለና ንቐፅል ኣብዚ ያን ብልጽግናን ተተፋኒኖም እዮም እኒኦ ብውሕድ እየ ዝለክሉ ምትፍናን ኣሎ ካብኡ ሓልፊ ግልፂ ንሪኦ ኣለና እታ ሓደ እንተሓደስ ብመግለፅታቱ እንታይ ስሙ ዝቃወመሉ ኣሎ ኣብዚ መፂኦም ብርጌድና ሓመዱ እንድሕረ ሰልጢኑ ናይ ኢሳያስ ግብረ መልሲ እንታይ ከም ዝኸውን ፍሉጥ እዩ እሱ እውን ንካልኦት ክድግፍ እዩ ተሰላልፋ ይቅየር እዩ ዘሎ ሶማሌን ኤርትራን ግብፅን ብሓበር እዮም ዝኾኑ ዘለዉ ኣብዚ ከባቢና ሓደ ይኾን ኣሎ እቲ ናይ ሱዳን መንግስቲ እውን መንግስቲ እቲ ናይ አልቡርሃን ምስዚኦም እዩ ዘሎ ምስዚኦም እዩ ኣሰላልፉ ኢና ንርኢ ኣለና እናወጥ ኣሎ መንግስቲ ኢትዮጵያ ምስቶም ቀደም ማሓዝቱ ክልቲኦም ተባኢሱ እዩ ምስ ኩሎም ማሓዝቱ ተባኢሱ እዩ ምስ ፋኖ ተባኢሱ እዩ ኣብ ውግእ እዮም ዘለዉ ብሻዕብያ ተባኢሱ እዩ ውግእ ተዘይኣተውን ተተፋኒኖም እዮም ዘለዉ ምስ ሶማል ተባኢሱ እዩ እዚኢና ንርኢ ዘለና ስለዚ እቱ خدمة لدى كرسي مسألة السرح يتخذني أتا conclusion إن حد كويس داخلنا ممر يرجع بوجان كان تايتبل again نحن خبي أتراو عن فتينا تيناتنا بوليتيكاوي كالسيم سيتيبيا وان زحلف 3 عامات مسوم ذات حازي يخوين سنيح حجون مسوم كتحازي أجيزي هو ده زين كلنا ودباتنا تانك ما فلالي ونسي زخون ماتي حجون مسيتيبيا متحازي سلدي ترفع نزحته زرعله زله وأنا وهاسل زخون مو ناتكاري تقنتايو ممرير قام نالواش مزي فتوخ بلوت سنحة سامع عليها وينتاي زحتو سمعوا أقدر سيتيا لك اوكي أنا زي مسيرك أبي مجمريا نير تراخم هاجر أي فلتاني كم حنت خليل يسفلت بتدقاقامي كم زفتو لخولة سنحة وصلت لك زميل زرابة عيس الزراب لازم بس تقوبرا موعلات كمية اوكي هذاك على الصغيرها وعلت قبل تغيرها وعل كاقن اوفيشال كورر له بقى تحبي زغيب زي كودس اوفيشال كورر له اوفيشال غير كايا كمان امون قوت المكايخن نزلي زعرب بغلطة نجار يزري مات بايتا إثيوبيا في تقالوس قالسي نهزبي رابح زغولة ناس زغولة قدامنا نهزبي رابح زغولة ناس زغولة قدامنا بقى مريت إيرتران نهزبي إيرتران وحس زغولة له وعلها قبل مريت كان حدا درادير كان عسل كهبة كان حدا تعاطو تاريخها بقى نيرتراسي بمسك يا قطعت زلها مالت والحنتي روح هي الكرفت هاجر بعد كانت درجي خايس كانت أبطله سلازي أنت تجورو وعل مسألة معرفة مدي كتام لكذا أتي حسابك حما أي مخانن ندو مالتي تحسب أبيت الله مخانو زوم سبات زياتهم أبي أبز حلف شدش عمل زخدو أبوش إثيوبيا تراي زخدو نخلهم تم إثيوبياويان كده فتخال حيلي نخلهم إثيوبياويان كم زت ألمهم تجارو أتصويتهم نعم حرو تصويتلهم نوروما تصويتلهم نخلو تصويتلهم مس منجسي إيرترا صبغ جميرو منجسي إيرترا علامو مس حرمجن أي تسمعون على ندري مالنا أبتكلتيو أبتي أمو إيرترا إثيوبيا استجبر اسم من يخصيب أنت هلكا بعسرت إيرترا يخصيبه إثيوبيا على هنتك اسمه إيرترا كل جدوليز نبرة ملو بملو كنت تجبر أتكبيري منجسي إيرترا مالتي زين سبات زياتهم أبي أحمد أيكون مسمو الكفتم اللوديوم يلون كمان يفلتمني بس إذا كنت طويل بلومن كيدوم تاجرهم متيوم nothing أبو قيدو حنت سال I don't think نتسال وزخ خفل الله ما مثلاً بقى نجبام يوم غيره مزخونو أبي أحمد ولا حنتي قبر الله من زوم سبازياتهم just أب هوتير يبلو خمسي وعي نفاس طويل تسأل زبل زلمبر there is nothing أب بايتا مزخونو ولا تحت وايد درجة ولا بودي جارد ولا وارديانا أبي أحمد كمان مصاب ركبك قبر إيرانان كاوت هاجراتن كالين استأخذ بعدهم أبتأخذ بعد حرم استأفو زخنا حدش من قصص كم تايكالن أتمنتاي زيادة نمرة إسراء قصهم بزغربو زيادة فرحان رعدن كسمو عمسلة الرأيو أتقن علامة نايزقوت الله ناب إرسال مئتاوز بليون انت هناكن أبتن نبعلن بزح شجرات كتيمون زلو إثيوبيان كل التجرين تحنجركا كما تزغل عبلو تخم جيل بمردا بعبي دما سليا من سيرتا كابزلو غلبو بعلو نبتكن أتواز والوعدي كيتو مسلسقو باقو مفرطات مدميرهم أما كل أخيباون أنا ربع كملسي أنا صباح كملسي استرفوا حيزيهم كما تيه كل يسمعوا بتخال وجند ما عبزز مثلا كل قريفنا هنا كل ملسي لنا كنان زبل مدامق أخي وزير بعد يسمع بزكوين بتي تركب من جنجارز فتر على ما زي
اتقالتي أبايتا وريدنا لو تخنجبرينا كلي زبحال نيرو بغلط منايو بحيلنايو هقدر بحيلي زل قال ملا زبل زنبرو حبز خاصم عوام هجي انتاي بلو اتقالتي كمي مخانو هجي ودسب نبايتا خورد كله بقدام انتاي تعرفنير ابدا جزلو بمورالن بفاينانسن ناي محقاس قديتا لنا مالتي قدنا يكونن كله زي وردكو ويا بايتا زي كتكو خبل بوحدو نحب بايتا نورد زي كينا نتيز ورده فاينانس كنقبرو قديتاوي حالاتنا كم زلنا كلاتنا تقالستي كنفلت يزقبالنا نزي بمدى بسرعة كنموسينا مالتي ودسب ريوال لهم تاقيم محجي برقيدنا حمدو دو قال ملدو تبهيلا فيستيفالات اب كتماتاتنا اوروبا حقت تحصل لهم قدفنا تبهلو خلو اب اقويا يلون كيدوم نتسب ابابي سمو اتي قداماي اب اسر بيتن اب تالي شجراتن وديقو خلو ناتهم قداي كيتودح جدما لساتهم كيدوم ناي فوتوشوب مالنا فيديو تاتهم تقداديهم تسايلهم تمليسهم قالسو كل خاب بايتا وريد كايكونن بعلنا بجنزبنا وممكن حجز نخلينا زبل جيم دما يتقوم له I don't know تزبي كما يجرو يو نزيوم سبات حسرت جزي أبناتهم جيم ناتوه قداي كون زمرت ناتو نايت من سي ودايو قداموت أبتي أبي أوروبا زجبروا أب كتماتات مس بوليس مس جالنس تجبره معات من سي وراعتو تمنتيلو اسربيت رايد يكونه أبي أوروبا ما نفسه كف حجر كترز مخانو نجير له سلازي أب أمريكا باي ذا واي أبتال ريبورت خمسة لكم زخونه يكون جبن زفتسمي أمريكاوي أمريكا حدش سمع جيرا لا مسمن مس إل سالفادور تبهال حجر نايب كليز بهال مراحي منستر قدات وصيناي أمريكا ماركو روبيا أبو خيدو سمع فتسمي له أنت عايز بلد تسمعك جبن دفتسمي سدتنيا أبوش أمريكا يكونن كنا أسرو أب إل سالفادور زبهال اسربيت نتمنقسناي إل سالفادور كفيلهم أب اسربيت ناتو كسر مخانك كاب أمريكا ولا وإن أمريكا زي قلنا زلو سبيا ميلهم زلو سلازي نخندي سب قداي تيوم علو تقداي دما نابيك بتشي we don't know حج خانت يبلو جنزبنا وات نتوما بإثيوبيا زلو نخط بسو عند حرنا يبحك نسخة كندا خاز تزاربولو نز قداي يلن نمنك سير تاخذ قمتو لك كم تدلد إن حتى أمم كينكا ما بحيليك قبريت بلتخين كاديت مرحب هلك نخالو دي تقد فلم تميديا no these people نعطاتهم سرحي تزاربها it's a business أنت أرانك business ما يكونون سرحي نفسه كفسه سرحي زنبر أتتساقم نبعالخا ገንዘብ ትእትወሉ ቢዝነስ ንኻልኦ ሰባት ኣብ ሓዊ ክትጠብስ ክትመርፅ ከለኻ እቲ ዘገርመኒ ክፋል ንስ እዩ ሕልና ኣለና ባህልትዮም ካ ኣነስ ግርቢ ዝብለኒ እቲ ሕልና ናቶም ብኸመይ ዝሰርሕ yes very simple ንስኻ ገንዘብ ተኻዕብተሉ ለኻ እቲ ቶፒክ ኣጀንዳ ጌርካ ካልኦት ግን ሂወቶም ንክኸፍሉ ኪድ ኣብ ኢትዮጵያ ቅድሚ ሕጂ ካብ እስራኤል ከምኡ ገይሮም ናብ ኢትዮጵያ ሰዲዶሞም እዮም ክንደይ መንእሰይ ሂወቱ ተበላሽ እዩ ብዛዕቦም ከይዶም ቪድዮ ምፅኦም ዘጋጥመ ብላብላ እናበሉ ይዛረቡ ተሰይምካ ኣብዚ ኤሮፓ ሂወት ሰብ ኣበላሽዮም ክንደይ ሰብ ተቐቲሉ በታ ኣጀንዳ ሶም ዝገበርዎ ሕጂ ድማ ተመሳሳሊ ካል ኣጀንዳ ብምግባር ንሳቶም ዘይኣትዋ ንኻልኦት ምስ ኣቢ እንታይ ስምምዕ ገይሮም ናቲንግ ኣቢ እንታይ ኢሉ ክሰማም እዚኦም ኣቢ there's no game ኣብዚ ንኣቢ ዘድሊ ነገር የለን ኣብዚ ወላ ሓንቲ ክገብሩሉ ይክእሉ እዮም ምናልባት ተመፂኦሞ ከም ወታደራት ክንከውን ኢና እንተኢሎሞ ኣኪቡ ብሻዕብያ ኣይኮነን ክገብረሎም ካልእ ኣጀንዳታት ኣለዎ ኣብይ ክጥቀመሎም ዝኽእል እዚኣ ጥራይና ክንርዳእ ንኽእል ገለገለ ግን ምኽሪ እውን ሰዲዶም ለይ ነይሮም መፈራርሒ መጠንቀቕታ ባ ፌስቡክ ትዘውር እያሲ ምስ ረኣኽዋ ሓደ ሓሳብ ናብለበ እምነት እዩ ከምቲ ትፈልጥዎ ኣብ ናይ ህግደፍ ብላክ ሊስት ትበሃል ኣሎ ብተቃወሞም ሰባት ኣብቲ ብላክ ሊስት እዮም ዘእትዎም ብገለ ኣጋጣሚ ተረኺቦም ኸ ንሓዋሩ ይሕቑኻ ማለት እዩ እዚ ሕጂ እንታይ ዝብል ዘሎ ስእልታት ሰባት ዝገልፁ ዘለዉ ናተይ ናይ ካልኦትን ኣኪብን ድዩ እንታይ እዩ ዝመኽሮም ዘሎ ነዚኦም ሰባት እዚኦም ኣብ ብላክ ሊስት ናይቲ ብርጌድ ንሓመዱ ናይዚ ንብሎ ዘለና ኣብዚ ንፍትሒ ንቃለ ዘለና ኣብ ብላክ ሊስት እትእዎም እሞ ሓደ መዓልቲ ድማ ክንተሓሓዞም ኢና እዩ ዝብል ዘሎ እቲ እንታይ ከዝብል ኣብቲ ዘረቡ መስለኩም ንዲሞክራሲን ፍትሕን እየ ዝቃለስ እየ ዝብል እታ ዲሞክራሲ ከም ዘይፈልጥዋ በዚኻ ትብል ዲሞክራሲ ማለት ናፃ ሰብ ሓሳቡ ክገልፅ መሰል ኣለዎ ክቃወመካ ንዓኻ መሰል ኣለዎ the problem with these people are እንታይ ከም ዝገብሩ እንታይ ከም ዝሰርሑ ምስመን ከም ዝሰርሑ ምስመን ከም ዝኸዱን ኣይፈልጡን እዮም just ማይክሮፎን ስለ ዝተዋሃቦም ኣብ ቅድሚትካ ሰብ ስለ ዝርዮም ዘሎ ዘበለ ጆርጆ እንታይ ኢሉካ ጆርጆ ዝብል ዘሎ ህዝቢ ኤርትራ ትሽዓተ ብሄርን ክልተ ሃይማኖትን ብፍቅርን ሰላምን ክነብር ክኽእል ኣሎ ንስኻ ፖለቲካዊ ምንቅስቃስ ተለካ ንህዝቢ ኤርትራ ሓድነቱ ሓልዩ ንክኸይድ ካልእ ኣጀንዳ እንተለካ ካልእ ኣብ ልዕሊ እቲ ሓድነት ናይቲ ህዝቢ ኤርትራ ስራሕ ኢልካ
ንሱ ስለ ዘይብልካ ክሳዕ ክንዱ ንኤርትራ ካብ ማሓደር ዝኽእል ሓሳብ ዘይኮነሲ ነታ ኣብ ጥቃኻ ዘሎ 10 ሰባትን ካብ ማሓደር ዝኽእል ሓሳብ ስለ ዘይብልካ ነቶም ሓሳብ ዘለዎም ክንቀጥል ኢና ሱይ ተሓሳብካ ባይ ዘ ወይ እዚ ዝብሎ ዘሎ ንሕና ንመንግስቲ ኤርትራ ነዊሕ ዓመታት ተቃዊመ ነይረ እዚ ስኻ ትብሎ ዘለካ ብላክ ሊስት ዩቲዩብ ክቃትለኒ ወይ ካርመኒ ፈቲኒ ይፈልጥኒ ክሃርም ዝኽእል ከፈራርህ ዝኽእልን ቆተልዎ ዝብልን ንስኻ ትድግፎም ዘለካ ደላይ ፍትሒ ዝበሃል እዩ ኣብ ኤሮጳ ዳሳት ከፍርስ ሓዊ ከቃፅል መኻይን ዝረኣናዮ ናይ ህግደፍ ደጋፊ ወይ ሃገራዊ ሰብ ኣይኮነን ንስኻን ከማኻን እዮም ስለዚ ከተፈራርህ ትኽእል ኢኻ ቢካዝ you're not democratic ኣብ ዓዲ ዲሞክራሲ ኣይትፈልጥን ኢኻ ኣብ ካልእ ቦታ ከይድካ ድማ ባንክን ታንክን ተተዋሂብካ ድማ ዲሞክራሲ ክትገብር forget it so ወዲ ኣለኹ ናተይ ኣርስቲ because these people are ግዜ ከማናጥፊዮም ላይ ኣለዉ ግን ሰብካ ዝስዕቦም ስለ ዝርየ ክልተ ነገራት the first one ኣብዛ ሓለፈ ሓንቲ ዘረባ ኣብ ዝኮለል ክትብል መንግስቲ ስዊስ ሰባት ክጥርዝ ንኤርትራ ዝህቦ ዝነበረ ሓገዝ ጠጠው ኣቢልዎ ዝብል ዘረባ ብብዙሕ ግዜ ክሰምዕ ኣቢለ ነይረ ስለዚ ኣብዚ ለንቀና ድማ ሓደ ስፔሻል ኤንቮይ ናይ ቀርኒ ኣፍሪካ ኢሎም ዝገበርዎ ናይ መንግስቲ ስዊትዘርላንድ ማለት እዩ ምስ ሚኒስትር ጉዳያት ወፃኢ ሃገር ኤርትራ ኣቶ ዑስማን ሳልሕን ከምኡ ድማ ምስ ሚኒስትር ሓበሬታ ናይ ኤርትራ ኣቶ የማነ ገብረ መስቀልን ተራኺቡ ኣክልቲኡ ሓንቲ ዘረባ ኣድሚፁ ኤርትራ ናፃ ዝኾነት ሃገር ኣብ ቀርኒ ኣፍሪካ ድማ ዓቢ ቦታ ዘለዋ ፒላር ኦፍ ስታቢሊቲ ኤርትራ stands as a pillar of stability in the Horn of Africa ብምባል ኣብናቱ ፖስት ኣብናቱ ኤክስ ዝፅሓፎ ኢና ንርኢ ዘለና ስለዚ it was an honor to exchange with views with the Minister of Foreign Affairs ምስ ናይ ኤርትራ ከምኡ ድማ ቀፂሉ I met with Minister of Information. The open and in-depth discussions allowed us to exchange views on the regional challenges with its strategic position. Strategic botan, komedema position in the independent policy. Eritrea is a key player in the Horn of Africa. ስለዚ ኤሮፓውያን እዚ ክመስሉ እዚ ተኣራያና ቶም ንሪኦ ዘለና ካብ ብምቕፃል ድማ መንግስቲ ጣልያን fully delegation NATO, high-level delegation travels to Eritrea to hold meeting with ministers and officials on development-related issues and cooperation initiatives in recent years have seen uptick. Zga Dr. Fagresus posts governing under Zelena, Talian had a happy special delegation NATO, Nabi Ertra Sadida Hamzalan, Etil Uhdma, Netugudai Ertrant Talian and Zolozim Dena, Kanen. መሊሱ ናበይ ገፁ ክኸይድ ከም ዝኽእል ክምርምር ዝኽእልን ፍሉይ ልኡኽ ምዃኑን ምስ ሚኒስትርታት ናይ ጥዕና ምስ ሚኒስትሪ ሕርሻ ምስ ሚኒስትሪ ባህልን ስፖርትን ምስ ካልኦትን ከም ዝተራኸበን ነቲ ኩነታት ምስ ኤርትራ ዝግበር ዘሎ ድማ ብዕምቆት ክሰርሓሉ ከም ዝደሊ ዘሎ ኢና ንርኢ ዘለና እንታይ ኢና ንርኢ ዘለና ኣገይን ጣልያን ኢስ ሙቭመንት ናታ መመሊሳ እናቀፀለት ትኸይድ ከም ዘላን እዚ ድማ እቲ ንደልዮ እዩ ኣነ ክልተ ሃገራት የግምት ገይረ ዘለኹ ኣብ ዘበነ ዶናልድ ትራምፕ ጉዳይ ናይ ኤርትራ እንታይ ክኸውን ይኽእል ጣልያንን ግብፅን these are the two important ሃገራት ናይ ኤርትራ እቲ ዘለዋ ኣገዳን ዕፅዋን ክባል ንምውፃእ ዓብዪ ኣስተዋፅኦ ክገብሩ ዝኽእሉ ክልቲአን ድማ ጆርጅያ ሜሎኒ ናይ ጣልያን ንዶናልድ ትራምፕ ካብ ሙሉእ ኤሮፓ ዝቐረበትን ዝፈትዋን ሰብ እያ ስለዚ if she wants ምስ ኤርትራ ክሰርሕ ራእይ እንተለዋ ኮይኑ ምስ ኤርትራ ክሰርሕ ተኮይና ነቲ ጉዳይ ኤሮፓን ኣሜሪካን ገይሮሞ ዘለዉ ኣብ ልዕሊ ኤርትራ ወሪዱ ዘሎ ኣብ ምእላይ ዓቢ ግደ ክፃወት ትኽእል እያ ካብኣ ጉድል ብዝግበለ ድማ ናይ ግብፂ ምክንያቱ ረብሓ ናይ ኤርትራ እውን ስለ ዘገድሶ መንግስቲ ኤርትራ ማዕረቲ ግብፂ ንኤርትራ ዝደልያ ዘለዎ ናብቲ ናይ ኢትዮጵያ ጉዳያት ኤርትራ ድማ ፑሽ እንድሕር ገይራ ትገብር እውን ኣላ ብርግፅ እቲ ጉዳይ እቲ ኣብ ናይ ዶናልድ ትራምፕ ዘበን እቲ ኣብ ልዕሊ ኤርትራ ዝነበረ ገዳ ኣብ ምልዓል ዓቢ ተራ ክፃወት ከም ዝኽእልን ስለዚ ክልተ ኣገደሲ ምንቅስቃሳት ንርኢ ኣለና ወላ እውን ስዊትዘርላንድ እቲ ትብሎ ዘላን እቲ ናታ ፍሉይ ልኡኽ ዝብሎ ዘሎን ናይ ጣልያን ኣምባሳደር ናይ ካልኦት ኣብ ኤርትራ ክበፅሑ ከለዉ ዝዛረቡ ሓንቲ ዘረባ እያ ዘላ ኤርትራ ናፅነታ ሙሉእ ናፅነት ዘለዋን ሙሉእ ልኡላውነት ዘለዋን ብናይ ዝኾነ ይኹን ሓይሊ ናይ ወፃኢ ሓይሊ ማለት እዩ ፖሊሲ ናታ ንየማንን ፀጋምን ዘይትገብር ትኽ ዝበለ መርገፂ ዘለዋ ማንም ሃገር ድማ ምስ ከምዚኣ ሃገር ንክሰርሕ ድልውነት ከም ዘለዎን ድሌት ከም ዘለዎን ኢና ንርኢ ዘለና እዚ ከዓ ናይ ግድን ኣብዚ ዋን sanction for what? For allegation that has not been proved and because the international community recognized that some part of the Eritrean border between Eritrea and Ethiopia is for Eritrea, not for Ethiopia. So እዚ ናይ ቀደም ኣምባሳደር ናይ ጣልያን ኣብ ኤርትራ ዝነበረ እዩ ኤርትራ ሓቂ እንተሪኢኻ ድማ እቲ ገዳ ወሪዱ ዘሎ ድማ ንምንታይ እንታይ እቲ ምክንያት እቲ ክሲ ናይ ኤርትራ እገዳ ዘውረደላ ዝኾነ ይኹን ጭብጢ ዘለዎ ይኮነ ወይ እውን ዝተረጋገፀ ነገር የብሉን ስለዚ ኤርትራ
ልዑል ስትራቴጂካዊ ኣገዳስነት ዘለዋ ንጥልያን ምናልባት ካልኦት ሃገራት ከም ጥልያን ረብሓ ክህልወን ይኽእል እያ ብኤርትራ ጥልያን ግን ነዚ ጉዳይ እዚ ክትምዝምዞን ክትጥቀመሉ ከም ዘለዋን ኤርትራ ድማ ሰላምን ርግኣትን ንኢንቨስትመንት ዝኸውን መድረክ ዘለዋ እያ ጥራይ እንታይ ሕጊ ፖሊሲ ቀልጢፋ ከተዳሉ ክትክእል ኣለዋ ሓደ ኢንቨስተር መፅኡ ባዕልዩ ከምኡ ዝብል ኢንቨስተር መፅኡ ኣብ ኤርትራ ኢንቨስት ክገብር ተኮይኑ ንፁር ዝኾነ ኣካይዳን ፖሊስን ተዳልዩ ክፀንሕ ክፍል ኣለዎ ብምባል ገሊፁ ነይሩ እዚ ሕጂ መፅኡ ዘሎ ልኡኽ ድማ ነቲ ዝነበረ ኩነታት ንሱ ሓደ ብሉፅ ዝኾነ ሓሳብን ፅሑፍን ኣዳልዩ ነይሩ መቐፀልታ ናቱ ድማ እዚ ፍሉይ ልኡኽ ኣይሆፕ ነዚ ነገር እዚ ጥልያን ኣፍ ደገ ከፋቲት ናይቲ ንደልዮ ዘለና ዓብይ ናይ ኢንቨስትመንት ዕድልን ዕፅዋን ክባን ተኣልዩ ኤርትራ ድማ ኣብቲ ኖርማል ሂወት ንክትምለስ በዓል ምሉእ ተስፋ ኢና I really ሓደ ካብቲ ጸሎት ዘድልዮ ናይ ብሓቂ ጽቡቕ ትምኒ ዘድልዮ ንኤርትራ ድማ ወሳኒ ዝኾነ ነጥቢ እንተሎ እዚ ጉዳይ እዚ እዚ እንተሰሊጡ እቲ ካልእ ኩሉ ደድሕሪኡ ክስዕብ ዝኽእል ምዃኑ ምግማት ንማንም ዝጠፍአ ኣይኮነን ንሕና ድማ ኣብዚ ዓመት እዚ we are rooting በብዓቕምና ኩልና ትምኒትና ሓሳብና ኤርትራ ኣብዚ ጉዳይ እዚ ንቕድሚት ክትከይድ እሞ ንኽሰልጣ እዩ ንሕና ድማ ንዑ ዝኸውን ንዑ ዝምጥን ንዑ ዝሕግዝ ዝበልናዮ ትሕሶታት ናባኹም ክንቅርብ ኢና ላይክ ምግባር ሰፖርት ምግባር ሼር ምግባር ኮሜንት ምሃብ ናትኩም ደገፍ ድማ ነዚ ቻነል ልዑል ኣገዳስነት ኣለዎ ነቲ ፃዕርና መሊስና ንክንፅዕርን ከምኡ ድማ ብዙሕ ሰብ ክፈልጦም ክመሃረሉ ስለ ዘሎ ስለዝሕግዝ ኣይትዕመቑ ሓግዙ ስለ እትኽእሉ ትገብሩልና ድማ ነመስግን እናበልና ምዛ ፍልይቲ ስነ ጥበባዊ ስራሕት ክገጥፈኩም ቻው ኣነቴልካሎሚ መዓስ ኮይኑ ዋሳ ተፋሊምካን ቢኻ ብብረት መፍራሳ ስዒርካ ኢሎም ቢኻ ብውሽጢ እንግደገ حقنات كعبي أنا بتحقق أنت حد الربي كلنات كعبي يقولون أبس واسل كمن بس أنت إريتراوي سببا مرحاوي يقولون أبس واسل كمن بس أنا تلك سيكونن متعنان زنق فتحي زقنعك خمقنان أنا يبل أنت نقصصنا ويتقدي أنت ويتفنان أنا تلك سيكونن متعنان زنق فتحي زقنعك خمقنان أنا يبل أنت نقصصنا أنت إريتراوي سبب مرهاوي يبلون أبس وزن كمن